ھەرە كۆنەكچىسىدىكى قومچاق ھەسەل ھەرىلىرىنىڭ دۇنياغا كېلىشى ئۈچۈن بىر شەرت، ئۇۋىدىكى ئىسسىقلىق دەرىجىسى 35 گرادۇس بولۇشى كېرەك. ئەگەر ئىسسىقلىق دەرىجىسى 30 گرادۇسقا چۈشۈپ قالسا، پۈتۈن بالا ھەرىلەر ئۆلىدۇ. ياكى بولمىسا دەرىجىسى 40 گرادۇسقا چىقسا، بۇ قېتىم ياكى ئۆلۈم، ياكى بولمىسا پالەچ بولۇپ قالىدۇ. شۇنداق، ھەرە كۆنەكچىسىنىڭ ئىسسىقلىق دەرىجىسى دەل 35 گرادۇس بولۇشى كېرەك. خوش، بۇ ئىسسىقلىق دەرىجىسىدە ھېچقاچان چۈشۈش ياكى كۆتۈرۈلۈش بولمامدۇ؟ ئەلۋەتتە بولىدۇ. لېكىن ھەسەل ھەرىلىرى بۇنىڭمۇ ئامالىنى تاپقان. ئىسسىقلىق دەرىجىسى 30 گرادۇسقا چۈشكەندە، ھەرە كۆنىكىنىڭ ئۈستىدە تىترەپ تۇرۇپ، ئىسسىقلىق دەرىجىسىنىڭ 35 گرادۇسقا چىقىشىنى تاماملايدۇ. يەنى ئۇلار ھەرە ئۇۋىسى ئۈچۈن مەش بولۇش ۋەزىپىسىنى ئۆتەيدۇ. ئەگەر ئىسسىقلىق دەرىجىسى 40 گرادۇسقا كۆتۈرۈلسە، بۇ قېتىم قاناتلىرىنى يەلپۈپ، ئۇۋىنىڭ ئىچىنى سالقىن قىلىدۇ. دېمەك، بۇ قېتىم بىر شامالدۇرغۇچ ۋەزىپىسىنى ئۆتەيدۇ. بۇ ھېكمەتلىك پائالىيەتلەرنىڭ ئاللاھنىڭ ئىلھامى ئاستىدا بولىدىغانلىقى قوبۇل قىلىنمىسا، ھەرىلەر ئۇۋىنىڭ ئىسسىقلىق دەرىجىسىنىڭ 35 گرادۇس بولۇشى كېرەكلىكىنى قەيەردىن بىلىدۇ؟ ئۇلارنى بىلدى دەيلى. ئىسسىقلىق دەرىجىسى چۈشكەندە ئۇۋىسىنىڭ ئۈستىدە تىترەپ تۇرۇپ، ئىسسىقلىقنى ئاشۇرۇشنى نەدىن ئۆگەندى؟ ياكى بولمىسا ئىسسىقلىق يۇقىرى كۆتۈرۈلگەندە قاناتلىرىنى قېقىش بىلەن ھەرە ئۇۋىسىنى سالقىنلىتىشنى ئۇلارغا كىم ئۆگەتتى؟ ھەممىدىن بۇرۇن، ھەرىلەرنىڭ ئىسسىقلىقنى ئۆلچەيدىغان گرادۇسلىرى بارمۇ؟ ھەرە ئۇۋىسىنىڭ ئىسسىقلىق دەرىجىسىنى قانداق ئۆلچەيدۇ؟ بالا ھەرىلەرنىڭ ياشىشى ئۇلار ئۈچۈن نېمىشقا بۇنچىلىك مۇھىم؟ بالا ھەرىلەر بىلەن مەشغۇل بولغۇچە، بىر-ئىككى ھەپتىدىن كېيىن ئايرىلىدىغان دۇنيادىن لەززەت ئالسا بولماسمۇ؟ شۇنداق، ھەرىگە ئەڭ مۇكەممەل شەكىلدە تەربىيە قىلىپ، ئۇنىڭغا ۋەزىپىسىنى ئۆگەتكەن ئاللاھتىن باشقا كىم؟ ئەلۋەتتە، پۈتۈن ئالەملەرنىڭ رەببى بولغان ئاللاھتۇر.